نور تو موری استاغیگ ندا دا مدرسه دا دا وی مغیگ دا زوم دا غیگ ندا دا مدرسه دا وی دا غیگ دا مدرسه تاثر دا زوم نا رنبه مدرسه غا دا ادوی مدانا خوا مالا ببچه سمرا لیگی خوا وی دا مدرسه نا دا نزور تو قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ 14 سپارے حفظ کم سے کڑے وی دا مور پغیگ کی کڑے نو مدرسہ شوا کنا چی قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ پکی 14 سپارے حفظ کڑے و چوڑیر پاکی کڑائی ترادن نشورے دیر لوی لوی عزایم بساتے انشاءاللہ خواہ مخیطب احداب ساتے زان سر بڑکے دا تصور ساتے چی زما وجود زما جون دا زما رواز زمان دی مور تبوی موری زما وجود بیواز استانی زما جون بستانی وستان زما جون بد طول امتی مسلم شریک جون دی بس موری زبا یواز استا بچے اس نیما خوری زبا یواز استارور نیما پلار زبا یواز استا بچے نیما دا طول جون زما دا خلق سر شریک شبس دا دا امتی مسلم سرمایہ دا تاسو بنو مورید لئی شاہ انور شاہ کشمیری رحمت اللہ علیہ دا مور نو دا دا چا بچے نو دارلو میں دیوبند کے ناس تڑیر بیمار خط خسران وی بہاولپور کی یو زنانا عدالت تراغلی دا پیش شوی خاون قادیانے شوی نو دی فتور آوڑی دا عدالت تراغلی چی پا دا حکم دا ارتداد و لگوئے و زمان و سر نکاح خلق اما خاون قادیانے شو بس حکم دا مرتد پہ و لگوئے نو دی قاضی علماء طلب کرو نو ار قسم علماء پیدا شل چی عدالت تا بطلق واری اس پا دلائل قیم والواری دی طرف تا قادیانان روچت شل نو پا انور شاہ کشمیری رحمت اللہ علیہ نم پا کراغ ویدین عدالت تراشی اللہ اکبر طلباؤ حافظانو علماؤ زمون جن بیوازی زمون نمور او پلار نہیں خدا فیصلہ بو سرو ما جن دا خلق سر تقسیم کڑے ریخ ما جن دا دین اسلام دا پارا وقف کڑے ریخ دا بنوئی چی دا یوازی زمان بچے ریخ اما با یوازی نوانی بس خبر قطم زمان بڑا صبرے بس نو دیر دیر زیاد بیمارو دا انور شاہ کشمیری رحمت دیر سخت بیمارو اور دیر بورام دے دارلو بی دیوان استازانو منکوی تمزو نمائندگی دے بل عالم بلارش وی نازب پخپل راگے بہاولپور تا دا قاضی مخی تا پیش دے گینٹی پا ختم نبوت پاندی دلائی خدرے گینٹی وچو تاسنب سوک جوڑی گی انشاءاللہ خواہ عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ تقریر کہو